السلام علیکم۔ واجہ چہ ڈاکٹر فضل خالق ءِ کتاب الس در لہتے بتل وانیں، پہک حرفانی وانیں، یک یک حرفے، یک یک حرفانی گوشیں۔ گوشی تاسے آپ بور 100 سال وپا بکن۔ تاسے آپ بور 100 سال وپا بکن۔ یک چگلے کرگوشک سگیت۔ من نکشتگ ہلار نہ انت۔ ساہدار جہاندار نہ بیت۔ ساد چہ بارگیں جاہ ءَ سدیت۔ دوبوگی کسانیں بتل۔ وائے وطن ہشکیں دار۔ زبان شیریں کلات گیریں۔ بمر پمائی کہ مریت پہ تو۔ ہرے ہرے کاسگے پرے۔ نوکری و ٹوکری دو نوگی مستریں۔ بحث کہ نہ کنت جاری، چہ کئے گلگ داری؟ 100 کٹی زبان، 100 بباد دنت زبان۔ کنرک بر کاریت، لٹ سرا وارت۔ چماں پہ دوتا مدار، ہمساہگ ءِ بانجی پہ تبیں۔ ہور گواریت منی نگن کپے، ہور نہ گواریت منی نگن کپے۔ سے بوگی۔ سواسے چہ پاد ءَ کپت، نیکی چنت شر، بدی چنت شر۔ جن پہ چک، مردین پہ ریش، لیڑہ پہ نیش۔ سال گوزنت، شت تنگیں، ڈاچی زاینت بزنگیں، کاینت منی کانٹیں بروت۔ شی لہدادی ماش انت، زیریت پہ سر ءُ نیم ءَ دنت بہ سر۔ شی لہدادی ماش انت، زیریت پہ سر ءُ سر ءُ نیم ءَ دنت پہ دو سر۔ ٹٹوئیں مرکبے آزا، چکبیں جنے نازا، منی لنڈی گہ انت بازا۔ دو بندی۔ بچ اگہ لیگار و پچارماتیں، میری چہ کلیں عالم ءَ زیاتیں۔ ملا بہادر گوشتہ، بگ منی وار پی بگال انت، نئے پانگ لوٹی، نئے ہت سنبھالگ۔ ہمل گوشتہ۔ سے بندی۔ لٹ پہ آجونگیں لیڑواں شر انت، چابک پہ نریان ہزاریگاں، نئے من ءَ ماناز دنانیگاں۔ چہ تئی بانجیگ ءَ دو کیاسیناں، لیڑئی کوہنڈ ءَ نہ رودیناں۔ ہاتروں وش بیت ہیالانی۔ مستریں۔ درسریں کاڈ ءُ کائمی اولاک پہ ہوس پیداک نہ بنت ہر روچ۔ دلجمیں اولاک پہ گبر بازیں، دلسریں کاڑانی بدل گاریں۔ برات گوہارانی آہنیں پل انت۔ پت جنکانی ساہگ انت سارتیں۔ ناکو جنکانی برزیں باجگیراں۔ مات جنکانی شک و آدینکاں۔ بیائے لہتے بتل اے رد و بند ءَ چاریں۔ آپ ترمپے کپت شت۔ آرگاں جاہے بنسنگ ءَ چہ وت ءَ کم کنیں۔ آس تچیت پہ وت، تازی تچیت پہ دگر۔ آپ مہ دپ، کودک زیر پا یا چیر پاد۔ آس کپیت، تر و ہشک نزانت۔ الپ۔ اژ الف می شروع بی پدا۔ اسپ تچیت مہ میدان و مال مانیت مہ کہدان۔ اشترا گز بینگے چرتگ۔ اشتر ستر گژنگ بہ بیت، وتی مہار نہ وارت۔ ہمبے گڈگ و کرک ءِ پر کنگ پوکیں کارے۔ ایر مجن شاہ مہذباں، بور و ہزاری مرکباں۔ نوں بے وانیں بے۔ باز کہ کپیت، اشتر ءِ سر ءَ کچک وارت۔ بچ و بور ہدائی دادے۔ بچ و بور بہائی بوتیں، مالدار و مگیماں زرتیں، بے مال چہ گماں گیمرتیں۔ برات ءِ بدل برازاتک نہ بیت۔ برات انت پہ باریگ تر انت۔ بر انت پہ باریگ، بر انت پہ باریگ تر انت، جو انت پہ مالبیں گنڈیں۔ بینگ ہمائیگ انت کہ کاسگی گون انت، آئی نہ انت کہ دیستگی۔ تا حرف پے ونتہ انشاءاللہ۔ باندا اش حرف پے پد شروع کنیں۔ واجہ ڈاکٹر فضل خالقی بتلانی تہ کتاب الس در۔ منتواراں واجہ۔